नहमदुहु व नुसल्ली व नुसल्लिमु अला रसूलिहिल करीम। अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। या रब्बि सल्लि व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी इल्मा। रब्बि यस्सिर व ला तुअस्सिर व तम्मिम अलैना बिल खैर व बिका नस्तईन। या फत्ताह या फत्ताह या फत्ताह। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। ला मल्जअ वला मनजअ मिन्हु इल्ला इलैह। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। द कुरान मजीद फुरकान हमीद शुरू कौल नवरान दे। यो सो उसूल हम मुँह जिक्र कौ। द कुरान मजीद फुरकान हमीद अखपला माना सदा द कुरान सोलह सूरतून दी। कुरान पाक के 16 आयात थी, 16 हुरूफ थी। और कुरान पाक संग नाजिल शो। और दूसरा सनूरे हम खबरें। कुरान दा दो किस्मा पेश, कुरान और कुरान का कुरान वाए ब्यादा कराना न होते थे। यानी कुरान पाक ता कुरान ज़िक्र वाई कि कराना माना की पेवस्तवाल है। और ये कुरान पाक तोल आयतुदा अखबल मीन्स की पेवस्ती। इन बाजी का सन खबरों की यो खबर दल तराऊनी सी, बला खबर आल तराऊनी सी, बला खबर आल तराऊनी सी। इन्हें द खबरों पर मीन्स की जोड़ नवी। बल्फाज दिगर को मदर प्लान का बेस स्टेशन खबर ही गई। यो खबर है मिसाल पर तौर बांधे देजात वाला शुरू करे हुई। अगर खबर बा खत्म भी या नहीं खत्म आगे की बात पाकिस्तान तलाशी। पाकिस्तान खबर अब खत्म नहीं हज तबलाशी। हज खबर अब खत्म करे नहीं और जाना दाले बब्या दे शरई सजागानो तलाशी। यानी खबरों में इसकी इब्लिस जोड़ नवी।
अल्लाह ताला जल्ल जलाल अमल कलाम हर सूरत और हर रुकू और हर आयत अखबल में इसके खकुली अंदाज के जोड़ दे बल्कि आयत मीज के दाश्त के उड़ान दे रह गए दा रुस्तो रह गए वले रह गए देख हम हिकमत ही लो रब तसलसुल सर कुरान टोल नाजिल शवे बिस्मिल्लाह न तरवन्नास पोरे दिक डीर ज्याद तरुण दे तसलसुल दे रबत दे जोड़ दे मिलाओ दे दिल वजन कुरान वर्तवाई और बाज़ी हज़रात को फरमाई कि करीना न होते दे यानी कुरान पाक यो आयत बल आयत द पारा करीना द समाना शेरतह कुरान के टकराव निश्ता दे किताब के बल्कि यो अव्वल राय कि सरावाखले दोनों गठ किताब के तायीद यो तरबला कभी मुशाबहत यो तरबला राजी यो रंगे वाले राजी मुखालफत नश्ता जरता बस आम मुसन्निफीन भी कह रहा किताब होने की वह खबरें हो जाए कड़ी बल रहा खबर की खबर तेरे खता सही अगर उल्टा खबर तेरे उसे कुरान के दासी दिशा और जना हज़ात हुआ न दा कुरान दे और आम मशहूर हम दगाले मुमताज को कुरान से तुम इमाम हाफिज किरात वाली रिवायत वाली बल हुआ कुरान मजीद हम कुरान लेकर ब्यादा क़राअ यक़रऊन होते थे और क़राअ यक़रऊन से होते थे कुरान मस्दर या इसमें मजर बमाने मक़रूउन दे मक़रूउन दो माने है युवा माना क़राअ माना की वस्तल पढ़ना या पढ़कर सुनाना तिलावत करना नोलवस्तलो का तिलावत कौलो तवाई और कुरान पाक योद्धा से किताब दे दुनिया के दिन ज्याद किताब नल वस्तले की गोरे मुक्तासो अखबार गुरु कना करिसाला गुरु बल किताब गुरु नो आगा मुतालवी और कुरान पर मुताला न करो मुताल कुरान लुवल यानी कुरान पर मुताला दा एक आम किताबों मुताला दा मतलब जब वो किताब पदा से गुरु जब आने बखौल क्या सिरी कर से हुई पस्तर को ये गुरु जेल के कहना हो दा मुताला दा और कुरान मजीद मुक्ता सुदा से अंदाज के न गुरु बल्कि खुले लुवलू नो खुले बांधे की कुम किताब लुस्तशी लटोल नजियात कुरान दे चल वस्तशी और अजबा हमारा दासी किताब दे शिकुम का सान दे दिए तिलावत आदि आदमी पौधे का टोल कुरान हम खलास की ब्याह हम न पमड़ेगी सवाता ब्याह उड़ता की भला उसका ब्याह उड़ता की टोल और कुरान पाक तिलावत कवि पुचेरे पो मरेगी न अजरे त्रेना मोड़केगी न यार बस नो रहता दा किताब नोर मशम गए नो कुरान पाक ता कुरान ज़िक्र वाई शदा मक़रूअन पमाने
یعنی لوستلای کړي شوی او سور لوستلای کړي شوی دي چې په دنیا کې دونه زیات بل کتاب نه دی لوستلای کړي شوی نو دا یو کتاب د حقدار چې تل لوستلای شوی کتاب وایي اما مقروء یو معنی مجموع هم ده قرآن بمعنى مقروء اما مقروء بمعنى مجموع او دا یو داسې مجموعه ده چې دنیا کې 16 کتابونه دي هغه کې خورای استشه مثال په تور باندې تورات ده د الله کتاب ده زبور ده الله کتاب ده انجیل ده الله کتاب ده خو خوش ده پکې څه تحریف پکې شوی کومه جبه کې نازل شوی وو عجبا مشتلا عجبه کتابونه ختم شوی ترجمه دی او ترجمه خو تاسو کوی زه کوم بل یې کوي تاسو یو مولوی چې تکې نه یو قسم ترجمه بدلته کی بل تکې نه په بل انداز کې به ترجمه کوي نو ترجمو کې خپل سوچ او خپل علم مطابق معنی استلش نو زنه وضاحت سره وکړي زنه مختصر انداز کې وکړي نو خپل الفاظ کې کوي لہذا الله کتاب خو بیان شو د پیدا الفاظ قرآن دا سه یو کتاب دی چې الله پاک د دې جبه محفوظ کړی دا او تر قیامت پورې خو پرې دا آخرت کې هم دا جواب محفوظ دی ځکه جنت جبه هم عربی ده پیغمبر علیه الصلاۃ والسلام اسلام بخونه چې تاسو عربیان سره درې وجه محبت کوئ ځکه چې زه عربي قرآن په عربي ژبه کې جنت ته ژبه هم ورکړي بہرحال قرآن پاک تم پمانے دے قرآن بمانے مقروء مقروء دویما معنی میں دیتے ہو مجموع یعنی دا داسی و مجموع دا چپ دنیا کے داسی بلا مجموع عظیم مجموع نیسے چھ بلا شک بلا شبہ دا یو کتاب دے چھ بلا شک بلا شبہ دے بلاغتنا فصاحتنا ڈکا پیوئی و لفظ کی کما کما نکتا پر اقدا اللہ اکبر کبیرہ وساس اقلا سوچا ہے کہ تقریباً 3 لاکھ تفاسیر مختلف و جبوں کے دے قرآن لکل شئی نو دا بس سونا لوئی فصیح کتاب بھی او بلی حاصل اور دوگو رے چی اللہ تبارک و تعالی دون آسان کرے پل وستلو باندے یا دولو باندے چی مرشومان یہ ہم یاد کی داسے کسان چی سلویت توردو کی قرآن یادے کول شپگو وہ میاشتو کی قرآن یادے کول دا مرشومانو دا نسال اللہ پر او اللہ تعالی جل جلالو امن والہو جامع کڑے دونا دے چھ دا سے جامع کتاب پا دنیا کے اندر آگل ہے دے نبراش ذکر دیتا قرآن وائی چھ مقروء مانا کئی مقروء مجموع مانا کئی دا سے مجموعہ چھ دے بالکل مثال نشتا بہرحال دا قرآن ہم ویلے سے او قرآن ہم ویلے سے عام طور باندے راجح قول دالی سے قرآن دے سڑے وائی بہرحال دوڑا ویلے سے قرآن مجید دا سنگ نازل شو یاد ساتے اللہ تعالیٰ جل شانہ چھ سورہ کتاب ردی
هذا ده الله كلام نده किताबुल अदी को अल्लाह वैना न द पकड़े और कुरान द अल्लाह कलाम दे वो सिर्फ अल्लाह कलाम शो द अल्लाह किताब शो द्वारा से पता किताब होंगे द अल्लाह किताब और द अल्लाह कलाम यानी अल्लाह खबरें होंगी नो कलाम और किताब द्वारा शो नो द नूर किताबों तक कलाम मिली शविदी हर अल्लाह कलाम न दे हर मजाजन कलाम और तवील शविदी मजाजन कलाम और तवील शविदी असल की कलाम सिर्फ ये कुरान थे वो सिर्फ कलाम दे दा का अल्लाह तबारक व तआला हमेशा यानी अज़ली वो हमेशा बवी इतर अबदा क्या बोल कर अल्लाह पाक अज़ल न तरफ अबदा दे इनी सवाला अल्लाह ताला जल्ल जलालु अम्मन वालु बांदे दासे टेम चेर हन दे रागले चिदाय नौ देता अज़ल बो और चेर बदा से टेम परान सी चिदाय नबी अल्लाह पाक अज़ली और अबदी दे हमेशा न दे और हमेशा बा वी सादा अल्फाजों की समझे अल्लाह तबारक व तआला हमेशा न दे द अल्लाह दा कलाम हम हमेशा न दे देता मुंगोई द अल्लाह सिफत और कदीम यानी चेरे दा से तेर नजर आवे कि अल्लाह ताला जल्ल जलालु अम्मन वल्लु अल्लाह हमेशा न हो दारे कुरान हमेशा न हो द अल्लाह दा कलाम हो बे अल्लाह पाक पल कलाम रालेगर मुख्तल मखलूक था वो मखलूक या पैदा न तो अल्लाह पाक यो किताब जो हो चाहे तो लौहे महफूज हुआ और लौहे महफूज हो दे दुनिया की किसकी तर क़यामत कोरे जन्नत दोज़ख तत्रो कोरे दा टोल कुछ निकलेगी यो अबल ज़हन बो मख के वेल किताब नगर किताबी अज़ान उन सब दे मोबाइल की सब मुतसौका देखिए वो कोटे वो दिवकारी और आगे बुजुर्गों किताबों ने वाशा बिल्कुल परवाह बदी देवी चाहता हो पता नहीं कि दूसरा बुजुर्गों दलते किताबों ने प्राप्त दी और दलते बहुत सारी और हरा पाना हम दलता आवड़ी चाड़ावे खूब किताब पे पूरा कोड़ वाले पूरा नो का इंसान को दोनों वर्कोटी सीम के वर्कोटी कार्ड के देश शहरा वो सवले शी दोनों बुजुर्गों किताबुना बुजुर्गों वाक़या बुजुर्गों मसाइल वो अल्लाह ताला जल्ल जलाल अमन और मदियो किताब लिखे थे सोने लिखे अल्लाह पाक जल्ल शरूर खबर दे तेरे कुदरत न बाहर न दे बेदा अल्लाह तबारक व तआला पदे लौह महफूज की चीज़ें निकली दी द अखबर इल्म ये पखे निकले सो के मजबूर करे ना दे निकलो दो दा इल्म द अल्लाह पाक सोना दे याद होता है द अल्लाह तबारक व तआला सिफात द अल्लाह इल्म का सो लिखल को हुआ लिखल
और बागे तहकीक और PhD कवल हुआड़ी दा ऊसर समंदरुना देसियारिशी दा टोल दुनिया वले कदमून शी دا سیاهی ختم شي بیا د دون نور سمندرونه لا وستل دا به ختم شي خو د الله تبارک وتعالى صفات به ختم شي قران دا وایي چې الله تبارک وتعالى صفات به ختمول نشي او دا صفات به د الله تبارک وتعالى ورډو مرضیاتي اوس راځي چې لوح محفوظ الله تبارک وتعالى علم خوده لیکل شوی دی خو یاد وساتئ هغه محدود دی جنت او دوزخ پورې ټولو پورې حالات دی نور نشته خو د دنیا کې چې څه کېږي دا ټول څه نور شته پکې ساده ګیس پکې لیکل دی ساده بجلی پکې لیکل دی ساده مختلف ټول څه نور پکې لیکل دی د دنیا کې چې څه دی هر حرکت پر کلی کرے خو یاد وساته دا اللہ تبارک و تعالی والعلم چې په کروڑ حصے پسو 1 کروڑ اب پاکی یو حصہ راوړي وا چې دې ته کروڑ وایي بیا دا یو حصہ بیا په کروڑ حصہ کې او آگے کی بے وہی سر لوح محفوظ اللہ علم کو مقابلے کی دونوں قدر نہ دے دونوں کم دے بیا وہ اللہ علم سوئے وہ سیدھا لوح محفوظ مصعب کا وہ ہے دنیا کی کہ سکی گی شوی دی سکی گی سبکی گی ترجمہ کا دوزخ پوتے دا ټول احوال پکې لیکلی خدا دا اللہ تبارک و تعالی دا علم سلم ایسالا و اللہ تعالی جل جلال امن والو علم چه پا کروڑ حصے کے آگے کے یو ایسا واخلے او 99,99,999 سے پریدا ایو پکے راوالا اگر ایو بیا پا کروڑ حصے تقسیم کے پا آگے کے یو ایسا واخلا 99,99,999 پیدا دا سر یوا لوح محفوظ اللہ علم کو مقابلے کی دونوں قدر حیثیت میں لگی دو مرلوی علم دی اللہ دا لوح محفوظ کہ اللہ تبارک و تعالی قرآن حکم کرو بل هو قرآن مجید فی لوح محفوظ او بعضی عالمان وایي چې فاتحه د دې سورۃ لومبني ته ځکه وایي چې لوح محفوظ افتتاح په دې سورۃ سره شوی دی. بهرحال قرآن مجید اول لوح محفوظ کې ولیکل شو بیا الله تبارک وتعالی دی رمضان کی شب قدر کے طول قرآن پاک راکوز کو اور بیت اللہ سید کے آسمان د دنیا کی وہ کوٹرا چاہتا بیت العزہ او بیت العظمت وائی آگے کے راکوز دا ابن عباس رضی اللہ عنہما وہ روایت تے داوی اثر ہے داوی قول ہے بیا چې بیت العزت او بیت العظمت کی راکوشو نو صحابی والقول یاد وساته داسې قول چې په عقل نه معلومیږي دا من مرفوع وی حکما یعنی داسې وایي چې دا اصل کې پیغمبر علیه السلام نه نقل کړی اوس چې دا کس دا قرآن بیت العزت او بیت العظمت کې خود شو ممتاز قرآن کے وجہ انا انزلناه فی لیلۃ القدر او انزلنا انزل ينزل انزالا باب افعال کے
دا لفظ استعمالی په یو ځای باندې را کوزیدو ته وایي. نو په یو ځای را کوز مو کو دا قرآن په ليلة القدر کې دا دنیا ته نه کرا کوزو دا بیت العزت ولا الله تعالی کوزو بے اگر پس اللہ پاک جل شانہ دا قرآن پاک را کوز کړي دنیا ته. پیغمبر علیہ الصلوۃ والسلام دی 40 سال په عمر کې چې اول شپږ میاشتې پیغمبر علیہ السلام ته خوبونه شروع شول چې خوبونه وته شپې به جوړېدو سهار بدا سے واضح هو لکه سهار چې لمر راوخی شي. بیا شپږو میاشتو نه پس بقایا قرآن شروع مختصر طور پر 23 سال میں قرآن نازل ہوا ہے. قرآن پر دروشتوں کاروں کے لا کچھ رہے خو بعضی محققین وائی کہ قرآن پاک 22 سال 2 ماہ اور 22 دن 22 کالا 2 میاشتے اور 22 ورځو کې راکوز شوی پاک کې او مدینه منوره کې 9 کالا 9 میاشتے او 9 ورځې 9 سال 9 ماہ 9 دن دا په مدینه منوره کې بقایا په مکه مکرمه کې نازل شو. خو عام طور باندې دا 22 دا پاس چې څنګه ټول مکمل 23 کاله بلل کېږي 11 کاله مکه مکرمه کې قرآن نازل شوی دی او 10 کاله په مدینه منوره کې نو دا 23 کالو قرآن راغلی شو. وګوره د قرآن پاک څنګه الله تبارک وتعالى ہمیشہ نہ دے او ہمیشہ با وی دا اللہ جل شانہ کلام ہمیشہ نہ دے او ہمیشہ وی دیتا وی قدیم بے اللہ تبارک وتعالى اول چیرته ولی کرو پلوح محفوظ کے بے اللہ پاک پر شب قدر کے راخوش کو بیت العزہ او بیت العظمات اعلی پر بے اللہ تبارک و تعالی پر درود و کالو کے دے دنیا تا پیغمبر علیہ الصلوۃ والسلام نے لگ لگ ضرورت مطابق راوالے اس قرآن مجید خود طرح ہے خو قرآن مجید کو خود انداز باندے کہ دو اللہ تعالیٰ جل جلالہ امن ولو دا کلام کہ کبرا کچھ کڑا ہے وہ دا کلام پیغمبر علیہ السلام سے پیغمبر علیہ السلام صحابہ زید بن ثابت رضی اللہ عنہ یا معاویہ رضی اللہ عنہ یا صحابی ابو بکر او اغا صحابوں کے چکم کاتبین وحی اتنے میں لکھا بے صحابہ کرام رضی اللہ عنہ اجمعین نورهم نور شابه دې چیلې یو اوږي ول اډوکی باندې ولیکو شابه دې کجورو ول په شاپورو باندې لیکو شابه نرم باریک باریک پلان کانی پاگے بے لیکو بس ذات انداز کی قرآن پاک ذات شابه په شمړې لیکو ذات سره محفوظ سات بلے قرآن پاک بچے یو آیت یا دو آیت یا زیاد یا کم با خوزیدل چه اولنا آیت کم نازل شوئے اقرأ بسم ربک الذی خلق دا پینزا آیتنا او آخری آیت واتقوا یوما ترجعون فیه الاللہ
دا ټول آیاتونو پیغمبر علیه السلام ترتیب سره ته هدایت دا ولګوي دا اولی کوي دا اولی کوي او هغه پیغمبر علیه السلام فرمانځي کې هم وستو خلقو ته هم وستو جبرائیل علیہ السلام ہر کار راتوں پر ترتیب مطابق پہ ہوتا گئے آخری کال چدے دنیا نہ کل کے دعا دلے اور رمضان کی دور سرو وہ صحابوں کا ترتیب ہو معلوم شو کہ قرآن پاک دا ترتیب خو شاہ سر لکھلے نہ ہو مکمل پدے ترتیب باندھے ولی چا سره په یو کالی لیکل چا سره په بل کالی لیکل چا سره په اډو کو لیکل او چا سره په چابلو لیکل او یو صحابي سره په فقط مثال په تور باندې یو صورت لیکل او بل سره دوه صورتونه لیکل او بل چا سره درې صورتونه لیکل شي نو پیغمبر علیه السلام چې وفات شو بیا مسیلمه کذاب د پیغمبري دعوا وکړه او بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ختم نبوت بعد داغ شغولی دو نو مسیلمہ کذاب دے لخکرے ولے لے او حوی سا قوم سرے اخبیس قوم سرے جنگ کو بزرگون کسانے مرداران کرو دائی مردار پاگے کے مسلمانان دیر شہیدان شل دو لخو صحابہ کرام رضی اللہ عنہ اجمعین او شپگ یاوس و کسان پکے قاران حافظان ہوا سب بدری صحابہ ہو عمر فاروق رضی اللہ عنہ کے دا حالت ہوئی چھو حافظان ہونا کدا سی یو سوچ غوله وشول قرآن باندې راشي نو ابو بکر صدیق رضی الله عنه نے بلا چې کسان راځه مکه صحابه کرام باندې کوم کسان باندې اعتماد دي او ته قرآن ولیکا یکجا کا قرآن نو دې پیغمبر اعظم دا دې کړی څنګه او ابو عمر رضی الله عنه ابو بکر رضی الله عنه په شی په دې کې خیر دی ابو بکر رضی اللہ عنہ انکار کو بار بار اصرار کرو آخر ابو بکر رضی اللہ عنہ سیدھا کلا او شپری چی بالکل دا ہو خطرہ دا چدا سے انداز کی تو قرآن کو بزیش تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یہ وقت بکئی جوڑ پر چپا کے زید بن ثابت رضی اللہ تعالی عنہ مشری ہوا قرآن پاک رہے اول ان کی ضرورت سے نہیں جاؤ زید سن اخوان دیکھو پہ حضرت رضی اللہ عنہ بار بار کی اصرار تو قدم سینہ کھلا ہو جہاں پیغمبر علیہ السلام کو ٹائم پہ کتابی شکل کے نو ذکر کہ نازل دو بار بار نو کدا تے کتاب کے وہ لکھے نو پر کا مثال پر طور باندې سورہ بقرہ اول جو سو آیاتونه نازل شو اته ورپسې بل سورہ کو لیکي به سکل یو د نور آیتونه چې هغه پکې دي کې خبر راغلو لہذا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ زید بن ثابت رضی اللہ عنہ مشکل قرآن ولیکل بدا قرآن مجید قرآن حمید ولیکل شو خو ابتدا کے وہ لہجوں سے قرآن پاک میں اجازت ہو سبق رب گورے مونگ مروت اور مونگ مروت والا جواب پہنچو دا ذات بازی ملگری یوسف زید بازی افریدیان دی بازی شنواریان دی ټول ژبو کې فرق شته خو ټول څه ده پښتو ده کنه و مثال په تور باندې موږ وایو مول رسره بلو کې بلوسی میش په خبره نو موږ او څه سره میګ
उस बोले यो टकाया सोलह मुख्तलिफ अल्फाज की हुई दारंगी कुरान नाजिल पर लुगत द कुरैशो के शो अल्लाह के सवालों को या अल्लाह मुक्ता नूर लुगतों की इजाजत राका ब्यायो दुआ द्रे सलोर की जोश पर वो लुगातों की इजाजत वर्क जिसों की कुल लुगत को ही बेची उसे उमर अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु अन्हु पता वर्क कुरान पाक के कबूली के लिए शो दा ख्याल न हो साथ लिशुदार कुरैश लुगत के लिए सिर्फ बस चाह सर हुकुम अंदाज की भी लिख गए हर लुगत वाले है उस कुरान को निकले सुने वो लुगत उन्होंने इजाजत हो उसका उमर रज़ियल्लाहु अन्हु दौर तेज हो उस्मान रज़ियल्लाहु अन्हु दौर रहा है अज़रबैजान और आर्मीनिया के जंग गोशो पति के क्या कुरान कुरान गलत हुआ है वो इसी गलत हुआ है हुज़ैफा रज़ियल्लाहु तआला अन्हु ये पैगंबर अलैहिस्सलाम राज़दार क्या और तवाई क्या पैगंबर अलैहिस्सलाम मुनाफिकानों नमूना को बोलता खारिजी दा का साथ जिस सहाबी के दा झगड़े हुआ मेरे और खैर मदीने का राजा उस्मान रज़ियल्लाहु अन्हु का वही अदरिक हादिहिल उम्मा क़ब्ल अन यख्तलिफू रातिब का दा उम्मत मक्के लगे ना कि जो इख्तिलाफ हो इख्तिलाफ यहूदी और नसारा से अल्फाज होता हो मखनो उम्मतुल संगे पखबरों किताबों के इख्तिलाफ रहा कि 10 दिन कुरान के पाक के दास इख्तिलाफ लोगों के इस्ता कुरान गलत थे बल्कि इस्ता कुरान गलत तो उस्मान रज़ियल्लाहु तआला अन्हु वक्त के के नौला ज़ैद बिन साबित रज़ियल्लाहु अन्हु फरमाशतो और तवेल चीज का सो कुरान बिया उली के असर नौ और कुरान ये हफ्सा रज़ियल्लाहु तआला अन्हा नरावत और बकर रज़ियल्लाहु अन्हु दौर की दुई सरो बिया उमर रज़ियल्लाहु अन्हु सरो बिया जिक्र उमर रज़ियल्लाहु अन्हु फास पैगंबर अलैहिस्सलाम बीवी और उमर रज़ियल्लाहु अन्हु हफ्सा रज़ियल्लाहु अन्हा सरो अगर आवाज इसको और ब्याई उर्दू में जितना सुकर इख्तिलाफ पैबूत की कैराशी ब्यादे कुरैश लुगत वाला का टका है वो आप लोग कि यो हुआ कि यार दासे दा कुरान अबल वो दासे दा नो देखो टका के दे कुरैश वाली तो चूंकि असल के को नाजिल पता केरा कुरैश जो बेकेरा आदर नूर शौक की सिर्फ इजाजत हो सिर्फ इजाजत बस इजाजत पड़े गए चाकू अल्फाज बाबे कुरान नाजिल शरे बस अगल है ब्यादुल पर इत्तिफाक सरा दा कुरान पाक उल्क अगर शक्ल के चाकू शक्ल के कुम लुगत दा कुरैश से अल्लाह नाजिल करे और ब्या वो नुस्खे उली करे उस्मान रज़ियल्लाहु अन्हु युवा नुस्खे को मस्जिद नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के खुदा और सब नुस्खे मुख्तलिफ सूबों का उवले गए चे अहू को ना किसी दिन बदी करता हूँ अनोर नुस्खों को बाबत के रूप में चिदा टोले को से समय वजह पे वो मसाला ला रहा दे कुरान पाक जड़ औरात दी 10 से दवले से करने से दवले उस्मान रज़ियल्लाहु तआला से दौल हुआ अगर ज़िक्र वरतो कि कचीरे दा पाते शिकना बेगरुस तो खल्क इख्तिलाफ के लिए जिदा इख्तिलाफ खत्म शी
तासो मुक्त पकार दी बेहतर तरीके दादा खिदमत जवाब कंदा की नस्ती अपार के दफन करसी अदब या बोरे का वाचवसी अब अगे तरह गश काने हूं वाचावसी या वर्कोट काने क्या बोरे दरियाफ्त या वाचावा अगर डूबे शुक्र नोदा तरीका हो कदा तरीके की वह तरीका न जोड़ेगा नो सेजवे होश हो अदब पनीर कर जाया नुसी असो के फोल लांदे रान वली बेअदबी न होशी जरा अलाको के दा कागज दा बिया कारखानों तो यूसी दा कागज दुई सफाकड़ी अदा कागज बिया शुके पर पतौर इस्तेमाल है दा बिल्कुल नाजायज दी जिक्र के दा कागज बांधे अगर का कुरान अल्फाज निश्ता हो कुरान पाक समुदा वो पौधा ने कुरान वाला कागज दे नौसंगे कुरान अदब कवे दे कागज वाला कुरान दा वाला अदब कवे लिहाजा बे से जवल शे हो से जवल पर एहतियात कवे यो का सबा करा गया प्लान की आलिम राले गले राते शेख तवसर मलातर की हम तवसर ऐलान को दमलातर वो तवसर वह जी विवेक को प्लानी जाए कि जुमा को गैर मुकल्लिदीन राग लम कुरान ने वसील नमो मुकदमा का सरालाश द्वारा बरेलू मौत के बचे मोरी से वो खबर बदलता हो मौत की शितासु कतल चिदा कुरान पाक से जवल वहा मौत की बेहतर सुफल मशास्ता और मशान तो बड़े नजर चिमा तलाले दा सौ का लाशा खबर मशान रावला ब्याद पेखवर मदारिस रो बसल बना कर दे अदालत को देवा मदरसों नजर उलमा तलबा तरह बास हमारे की सवाल रही गोरे गैर मुकल्लिद के काफिर न दे मुसलमान दे पदी कुरान ये ईमान दे अच्छा हो जब कुरान मान ईमान है तो कुरान में भी दुश्मन है द कुरान जो कुम से दौली दादा के बने विश्व गोरा ध्यान का वा जड़े सिपारे भाई जाड़ो दीदी का वही वीली बेच बिया तो बिया उसी किसी देर हो जाती है वहाँ तक रही गलत मतलब समझ में आखला मुसलमान मुसीबत है बड़े बुमान का बस अगर औरंगा अन्न औरंगा कानून अदर कानून हुआ तो कब से हम दो का लगे और करेंगे वो सब बड़े कहना दे रहा है खबर गलत करा मतलब बाजे का सान नल सला द वीडियो दे दे पारा रही करना चित्ता खेला लगा सा तू दीप बिना मन वो बात वो आलिमों टेलीफोन को मेरे चादर कोल की तरह से कागज दीदी कागज वो सपोर्ट नुमा होते शियारा पद्मा की खींचे था अदब सर खास था वो सेजवर गुंजाइश रखता हम होते का सेजवे का नंबर कोर दे पहाड़ का सेजवे और दासी अदब जाए कि वो सेजवे थी सो के वीनी दो वरना सो बलना वीडियो जो की चेजान और खबरें के करना नो अगर माता दे वो रिश्तिया के रात नो दरो कली उड़ान कली नो तेरे ऐसा बड़कड़ाए होंगे मुद्दे पर भी ना बाने कुरान मजीद को कान हमीद औरात ज़ईफ सी नो या हो मैं पद्मगी के साथ के या मैं
दरियाब ता सिंता व के दे और چې هغه یو سیزان سره کانه په خیال کې چې موږ کې دنه وملا شي چې بیا د ویل کې او یې سیزول هم شي هغه اوراق په بیا داسې ځای کې اچوي لکه سیل کې بیا د وګتو او ایره واچوي تاسو بیا د ویل نو شي اپات سودا چې کوم نن سبا د چشو وهوال خبره شروع ده چې کتابونو بعضې دیني کتابونه یا قرآن اوراق دي او استعمالوي دا چې کوم څوک یې هم استعمالوي هغې نه دي پکار بالکل ناجایز دي دې په بنا باندې ما خپله مشوره دا چې سړی ټیشو استعمالوي به د چین ورکې استعمالوي پاکستان ورکې نه استعمالوي ولې نه استعمالوي چې پاکستان ورکې خطره شته چې څه دیني اوراقو پکې او چین کې خو قرآن یا دینی کتابونه خو نشته که نه او بس خپل انګریزي وغیره وغیره کتابونه هغه نه دی جوړ دې په بنا باندې سړی که استعمالوي هغه د دې کافرو ورکې استعمال کېدی پاکستان ورکې نه استعمالوي خامخا په دې کې یو دینی کتاب ورسي اچھا چې څو پیپر کې اوس ورته پاکستان دی إنا لله وإنا إليه راجعون حضور استا په پاکستان کې او استا په خبر کې دي الله اکبر کبیره بہرحال ماجی تاسو قرآن پاک نزول ترتیب میں درته وخایي به چې دې دنیا ته راغی بیا دې ترتیب میں درته وخایي بیا دا قرآن مجید فوقان حمید چې کوم دا ترتیب ورکړل شو دې قرآن پاک ته ترتیب داسې انداز کې ورکړل شو چې دې کې 114 سورتونه شول او په دې کې آیتونه 6200 بالاتفاق دی 6200 بالاتفاق دی زنا 200 نیسے وزیادہ ہی 6204 6214 6215 216 219 226 اور 6236 آیتونه دا صحیح قول ہے ادا 6610 دا ډیر ضعیف قول ہے تاسو چې دا قرآن پاک حساب وکړئ او د هر سورت ور آیتونه وګورئ مثال په توګه سورۃ الفاتحه کې وو آیتونه دي سورۃ البقره کې 286 آیتونه دي دا سے غلط والناس پورې لار ہے نو ما خپل جمع کړی 6236 آیتونه جوړي خو چې بسم الله وشمار نه نو 6236 آیتونه دي سوال دا دی چې په دې آیتونو کې اختلاف څنګه راغلی چې ځله کسانې زیات بولي نه کم بولي نو اختلاف داسې ده چې تاسو ګورئ دا په سورہ والذین انعمت علیهم ته وګورئ دی مستقیم کی مکمل گول نخشتا خو انعمت علیہم باندے 5 لیکلے دے او دا هم ځان ته یو آیات دی ځکه مستقیم 5 او رب دوالیم 7 خدا 5 چې چیرته لیکلې دی کنه دا اشاره ده دیتا چې زنه حضرت وایي چې دا آیت دې ځان ته مستقل ازنه وایي چې دا ځان ته مستقل آیت نه دی بلکې په شریکه باندې صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین دا آیت ته خبره باندې پوښي زنه حضرت وایي تواسین دا ځان ته یو آیت ته حامیم ځان ته یو آیت زنه وایي چې دا آیت دا وسره مکس کوي به حالت
دا کې اختلاف راغلی نو داسې هغه نشته چې یو ټکی پکې کم بولي یو آیت پکې کم بولي یا زیات بولي خبرې باندې پوه شو زه به وایي چې بسم الله الرحمن الرحیم الحمدلله دپاره جز دی ځان ته یو آیت دی چې کوم وایي چې بسم الله الرحمن الرحیم ځان ته یو آیت دی بیا هغه وایي انعمت علیهم ځان ته آیت نه دی بلکې صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین دا په شریک یو آیت بسم الله وسره شریک دارنګي پیغمبر علیه الصلاۃ والسلام صحابه کوئی کړیو چې زه په هر آیت باندې ودرېږم نو پیغمبر علیه الصلاۃ والسلام یو آیت وستلو چې خلکو به ورسره مانوس شول اپوی بشول به کله کله دوه آیتونه سره یو ځای جو طالبان پوش صحابه پوش لکه مثال په تور باندې الحمد لله رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین همیشه به ذاته بل ذلك الحمد لله رب العالمین الرحمن الرحیم نو چې کوم نوې کس پر راغله وو او وی بدا په شریکه باندې یو آیت شمار کو نبی اسی مثال در نو چې کوم صحابه کوم سره پوهو او بار حاولو او وی کې دلته مو خو سره پوهې ځکه دوه آیتونه یو ځای کړ ونه وای کا په پوهو دا یو آیت په مېز کې به اودره وکړه بیا به نو ہے کسی وہ بھی دیکھے دا دو آیت ہوئے حالانکہ یہ آیت پاؤ نو دا اغسطاب دا سے دکھانا لیکن سبا بیو مثال دا رکھما دا بی آر ٹی سٹاپنو ندی کنا نو یو سرائی کو بی آر ٹی بس کے سور شو بیا دیکھے بازی داسی چې ایک پر لیکلی بازی باندې دو لیکلی بازی باندې تین لیکلی دا ایک باندې چې ته ایک کې نه کنه او بیا ځان کا خانو وغیرہ تر رسوي نو هغه بشپړ ستاپونه درته راشي او کثیر کې نهسته بیا دا چې ورته شخص ستاپونه درته راشي اکدو کې کېنه داسې وره چې هغه کېوا 10-12 سټاپونه درته راشي اوس یو کس په ایک کې کېنه سره اچھا تا پوز دې کې چې هغه 16 سټاپونه دي په دوی بل نه دوه نو سټاپونه خو سدي دا ټول شته کنيشتا سره خو ځنه دا کې سټاپ نه دې کړي ایک نمبر نه کوي نو هغه کس خپل صورت مطابق کوي چې دوه ستاپونه او بل هغه نمبر 3 کې سره دی هغه ستاپونه ډیر وو ځکه خپل خیال مطابق وای نور سفر هغه یو کال کم وکړي بالکل هغه یو سفر دی پاغه یو روټ یو دی روډ یو دی په یوه لارې باندې روان دي خو یو کې ستاپونه ډیر دی بلکې کامو نو دا آیت سٹاپونه دي نو زل حضرات ویلي 6236 زایبه پکې سٹاپونه کوي زلوه 6236 زایبه سٹاپونه کوي زلوه 6219 زایبه سٹاپونه کوي او دا نور څه کوي به شي نشته خبره خو نه کوی شو ورپسې آیاتونو نه بعد حروف دي قرآن کې زلوی چې 3,30,000 دي زلوی 3,40,000 دي او زلوی 3,40,740 حروف دي دا نو څه داسې اختلاف دی چې یو ته کټینګ شوی دی خدا چې دې کنه مثال په تور باندې
الرحمن ته وګوره میم باندې الف شته نشته دا کوالف نشته ولار زبر الرحمن کیسه ولار زبر نو زړه کته دا ذات یو دا الف برابر وی شي کن الرحمن تعریف کې بیا الرحمن وای کنه الرحمن بیا وای تعریف اګه ولار زبر بیا نو یو ولار زبر یو الف برابر نو زړه کسانو دا ذات یو حرف وباله عدل کسانو چې دا حرف نه حرف نه دی ځان نو چې ذات حرف بوله بیا یو ټکی زیات کنه اگر ذات حرف نه بوله بیا کم شو کنه دارنګه الحمدلله رب العالمین لام باندې زبر دے ولار زبر دے ذات یو بوله بیا الف بوله رب العالمین کے عین باندې ولار زبر دے کذا کا حرف بوله دا زبر بیا الف بیا بوله و ابلک ع عین الف ع ذات حرف دا الف بوله نو بیا یو حرف بل اگر ته چې دا الف نه دی بلکې دا ولار زبر دی زبر خو حرف نه زي نسبه به چې نسبه یو کم شو کنه نو دا کیسه اختلاف راوي دا څه اختلاف نه دا نور ټول اتفاق د قران پاک کې څو کې تیلا پیس بولی کې څو کې تیلا چالي بولی تیلا چالي بولی ټول دا قران دې اختلاف دا یو سړي غو پکې نشته هما په فرق باندې پوښوي ګوره کتاب لیکل راځه الکتاب الف لام کاف تا با پنځه ټکي دي ځنه شپږ ټکي بولو څنګه شپږ ټکي بولو الف لام کاف تا او لار زبر د الف همرا دا یو ټکای او با نو پنځه نشو شو شپږ شول نو په دې انداز باندې اختلاف دي دا اختلاف سره دا څه اختلاف نه دی چې قران پاک کی کمی زیاتو کا ولئی بلکہ سے اجتہادی سوچ اختلاف بہرحال قرآن مجید قرآن حمید مختصر انداز کی ذریعہ بیادرتا وائم دا اللہ کتاب ہم دے اور اللہ کلام ہم دے اللہ تبارک و تعالی خپل دا کتاب او دا کلام چرته ولیکو اول لوح محفوظ کے بیا په شب قدر کې راکوزو بیت العزہ بیت العظمہ د اسمان د دنیا ول کوټه کې او بیا 23 سال کې پیغمبر علیہ السلام باندې راکوز کو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ یو مجموعه کې یوځای کو خو د لغاتو یا جدا کړل هر لغت سره اولی کلو حضرت عثمان رضی اللہ عنہ په دور کې بیا لغت صرف هغه قریش ورته اصل کې نازل شوی خو لغت قریش انما انزل القرآن نو بلغت قریش بلسان عربی مبین مطلب هم دا دے کہ دا لغت قریش خو نور کی اجازت صرف ملو شوی کہ بس دا کی هم ویلے سے وضاحت میں مخیر رہتا ہو بیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ په دور کې قرآن پاک تخمون ترتیب ورکړ شوی دی چې دا ترتیب بعینه دی لوح محفوظ وال ترتیب دی پیغمبر علیہ السلام خود له شوی ترتیب دی دا قرآن مجید قرآن حمید بیا ولوس کې تیار کې او امت کې هغه ولوس موجود دي دنیا کې وګورو زور قرآن راوخلا دیو حرف پر نشته دا یو حرف هم فرق نشته پکې نو دا کلام د الله تبارک وتعالى دی د دې ذکر کوشش وکړو ما تاسو ته دا کوي چې تقریبا 3 لک تفاسیر دي دومره جامع کتاب او پاسانتیا سره دا چې ورکوټه مشهور هم یادې کول شي دا د قرآن پاک معجزه ده او دې وینا ما تفصیل دا کوي چې قرآن دواړه ویل شي او قرآن کوي بیا قرأنا وته دي په معنی د مقروءون دي مقروءون میں دو معنی درته وکړي یو لوستلای کړي شوی او بل مجموعه او هغه ته وضاحت درته وکړو او که قرأنا وته یا قریننا
तो कुरान पाक पर में इसकी इंतहाई रबत दे जोड़ दे अखबर में इसके इत्तिसाल और मुशाबाहत से जो बेजोड़ वाला है या अखबर में इसके तनाकुज बिल्कुल निश्चित पके यकीन अंदाजा अल्लाह कलाम दे और अल्लाह तबारक व तआला पर कलाम पखबर पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम को उधर एहसान पर मुंता सुबान दे उनको चखबर कलाम से कौल होते नन के नवली पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाई इन लिल्लाहि अहलीना मिनन नास बेशक जना कसान द अल्लाह तबारक व तआला अहल दी अहलुल्लाह दी अहलुल्लाह द अल्लाह दोस्तान द अल्लाह वलियान दी अहल आम तौर पर कोरने का सान होता हुआ इज़्ज़त करना अल्लाह पाक द कोरने का सान यानी कोरने का सान को अल्लाह द पाक में इस्तेमाल हुआ तो माना भी ऐसे कभी इन अल्लाह पाक दो वलियान दी कालू मन हुम या रसूल अल्लाह साहबा भी चाहे अल्लाह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम द शोक थी काल कि हमर से फरमाए अहलुल कुरान हम अहलुल्लाह व खासतु द कुरान वाल का सान दाद अल्लाह तबारक व तआला वलियान दी और अल्लाह खासान दी अल्लाह तबारक व तआला एहसान दी पमु मांगे कि मुंगे दीदी कसानों के शुमार कुल्लू और कुरान पाक वियुल को के शुमार को किरिश अल्लाह तबारक व तआला कि अहले कुरान मुमताज रजूल की नो अल्लाह तबारक व तआला वो पर खासानों की गिर रही अल्लाह दे की कि मुंगा दर्स कायम औदायम सी अल्लाह पाक जल सोने तर तकमीला पूरी तौफीक नसीब फरमाई व आखिर दवाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।